احلى اندومي ذقته في حياتي. الطريقة: اول شي اجيب قدر واحط الزيت وبصلة صغيرة مقطع شرايح وحبة ثوم مهروس وحبة من الفلفل مقطع، اقلبهم شوية مع بعض وبعدين لحد ما يذبل، بعدين ملعقة صغيرة من البابريكا الحلوة، اخلطهم شوي وعلى طول انزل الموية الحارة. مرة سهل، مرة سهل ومرة خرافي، جربوه على ضمانتي. ضفت كوب ونص من الموية الساخنة على حبتين من الاندومي النوع الابيض، وحطيت شوية من الصويا الحلوة، وحطيت على طول الاندومي، اخليه يغلي شوي. بعدين ضفت شوية زدت من البابريكا الحلوة، وزدت شوي كمان من الصويا الحلوة، وضفت بعدين اخر شي بهارات الاندومي ورشة ملح، وبكذا خلاص صار جاهز. مرة لذيذ الطعم، الطعم شي ثاني مع بيبسي بارد، يا سلام. جربوها مرة جربوها.